الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الشهيد. بۇ شېھىت بولغان كىشىگە نامازنى قانداق ئوقۇشنىڭكى ھۆكمىنىڭكى بابى دەيدۇ ئەمدى. بىز ئەمدى بۇ ئەل ئىختىيار لى تەئلىل مۇختار دېگەن كىتابنى ئوقۇۋاتقان بولغاندىكىن، مانا ئىسلام دىنىمىزدىكى ئىككىنچى رۇكنى بولغان نامازنىڭكى ئۈستىگە كەلگەنتۇق. مانا بۇ نامازنىڭكى ئۈستىدىكى مانا ئەھكام، تەلىمات، مانا ناھايىتى بىر قانچە ئون دەرس بولۇپ كەتتى ھازىر. 10، 15، 20دەك ئاشۇنداق دەرس بولدى، ئوقۇۋاتىمىز. ئەمدى بۇ ئۇنىڭكى نامازنىڭكى ئەڭ ئاخىرى بولغان، يەنى باشقا نورمال بىر نامازغا ئوخشىمايدىغان بىر ناماز بار. ئۇ قاۋۇم شېھىت بولغان ئادەمگە ئوقۇلىدىغان ناماز. ئەمدى بۇ نامازنىڭ ئۆزى، ئەگەر ئوقۇلۇپ قالغان ۋاقىتتىكى ئۆزىدە يۇقىرىقى ئاشۇ ئوقۇغان، جىنازا ئوقۇغان نامازنىڭكى ئەينىنى ئوقۇيمىز. ئەينىنى نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئوقۇيمىز. يەنى بىرىنچى تەكبىردىن كېيىن تۆت تەكبىر. بىرىنچى تەكبىردىن كېيىن سۇبھانەكەللاھۇممە ئوقۇيمىز. ئىككىنچى تەكبىردىن كېيىن دۇرۇت ئوقۇيمىز. ئۈچىنچى تەكبىردىن كېيىن دۇئا ئوقۇيمىز. تۆتىنچى تەكبىردىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ سالام بېرىپچۇ نامازدىن چىقىمىز، شۇنىڭ بىلەن تۈگەيدۇ. بۇ نېمە قىلىدۇ ناماز؟ ھە، ئۇنىڭدا تۈگەيدۇ. قولنى پەقەت بىرىنچى تەكبىردە كۆتۈرىمىز. ئۇنىڭدىن كېيىنكى تەكبىردە نېمە قىلغىلى بولمايدۇ؟ كۆتەرگىلىچۇ بولمايدۇ. ئەمدى ئاللا يولىدا، يەنى شېھىت بولغان ئادەمگە ناماز مۇشتاقچە ئوقۇيمىز، ئەگەر ئوقۇش كەلسە. بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە ئوقۇيمىز. شېھىت بولغان ئادەمگە ناماز ئوقۇيمىز. ئەمدى ئۇ شېھىت بولغان ئادەمنىڭكى ئاشۇ كىيىم-كېچەكلىرى ھەممىسى سالدۇرمايمىز. شۇ پېتىم دەپنە قىلىمىز، يۇمايمىز. ئەمدى قالغان مەزھەپلەردە، مەسىلەن، ھەنبەلىي، شاپىي مەزھەپلەرنىڭكى ئۆزىدە، مانا ئۇلارنى نېمە قىلىمىز دەيدۇ؟ يۇيىمىز دەيدۇ. ئۇلارغا ناماز ئوقۇمايمىز دەيدۇ ئۇلار. مۇشۇنداق ئىككى خىل كۆز قاراش بار. ئەمدى بۇ ئاللا يولىدا شېھىت بولغان ئادەم دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ يەنى شېھىت دېگەن گەپنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزدا مانا ئوتتۇرىغا قويغان بىر نام. ئۇ بىر نېمەت. ئۇ بىر ئاللا تائالانىڭكى ئۇ ئادەمگە بەرگەن نېمىتى ھەم كارامىتى. ھەممە ئادەم شېھىت بولالمايدۇ. چۈنكى بۇ شېھىتقا بەرگەن ئاللانىڭ مۇكاپاتى فەۋقۇلئاددە يۇقىرى. ئۇ قانداق دېسە، مانا شۇ شېھىت بولغان ئادەمگە ئاللا تائالا ئۆلگەندىن كېيىنلا ئۇ ئادەمنى ھېچقانداق بىر نەرسە سوراق قىلماستىنلا، ئۇ ئادەم جەننەتكە ئۇتتۇق كىرىدۇ. ئەگەر كىرىش نېمىسى بولسا شۇنداق بولسىمۇ، شۇنداق دەرىجىدە. يەنى ئۇ قىيامەت مەيدانىدا مەھشەرگاھنىڭ كۆزى ھېچقانداق جاپا تارتمايدۇ. شۇنداق راھەت، راھەت ئۆتىدۇ. ئۇ ئادەمنىڭكى ئاشۇ ما دۇنيادىمۇ ئەگەر رەسمىي شېھىت بولغان بولسا، ئۇ ئادەمنىڭكى بەدىنى سېسىمايدۇ. بەدىنى شۇ پېتىم تۇرىدۇ، قۇرت يېمەيدۇ، زېمىن يېمەيدۇ. مۇنداق ئالاھىدىلىككە ئىگە. ھەم ئۆلگەندىن كېيىن ئاللا تائالا مانا بۇ شېھىت بولغان ئادەمگە جەننەتتە ئۇ ئادەمنى كۆزى كۆرمىگەن، قەلبىگە ئاڭلاپ باقمىغان ۋە ئۇ ئادەم ھېچقانداق خىيال كېچىپ باقمىغان نازۇنېمەتلەرنى بېرىدۇ. ئەمما باشقا جەننەتكە كىرگەن ئادەمگە شۇنداق بېرىدۇ، ئەمما بۇلارغا ئالاھىدە بېرىدۇ. ئاجايىپ چوڭ مۇكاپات. مانا بۇلار شۇ پەيغەمبەرلەرنىڭكى كېيىن ئىككىنچى، ئۈچىنچى دەرىجىدە تۇرىدۇ. شۇنداق كاتتا بۇ كىشىلەر. نېمىشقا؟ چۈنكى بۇ ئىنسانلار ئۆزى ئاللانىڭكى دىنىنى ئالىي قىلىمەن دەپ، مانا دىن ئۈچۈن، دىننى ئالىي قىلىمەن، دىنغا قارشى تۇرغان، دىننىڭكى يېيىلىشى ئۈچۈن، دىننىڭكى پۈتۈن ئىنسانلارغا بېرىپ، ئۇ ئادەملەرنىڭ ئۆزى ئۇ ھەقىقەتنى تېپىپ، ئۇ ھەقىقەتنىڭ ئىچىگە كىرىش ئۈچۈن قىلغان توسقۇنلۇقلارنىڭكى ئۆزىنى يوق قىلىش ئۈچۈن نېمە قىلغان ئادەملەر؟ مانا ئۇرۇش قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغىچۇ شېھىت بولغان ئادەملەر. ئەسلى ئەگەر بىز ئويلايمىز، ئۇنداق ئەمەس. يەنى ئاشۇ ئادەم ئاشۇ يەردە شېھىت بولمىغان بولسا، ئۇرۇش چىقىپ قالمىغان بولسا، ئاللا تائالا يەنە بىر ئەجەلنى بەرىپ كەتكەن بولغاندىكىن، يەنە بىر ئەجەلگە ئاساسەن يا 5 يىل، يا 10 يىل، يا 20، 30 يىل ياشايتتى. ئەمدى شۇنى قىلىش ئارقىلىق، ئۇنى بېرىش ئارقىلىق مانا ئۆزىنىڭكى ئۆمرىنى، بۇ ئادەم نېمىنى ئالىي قىلىمەن دېدى؟ دىنىنى ئالىي قىلىمەن دېدى. ئىسلام دىنىنى ئالىي قىلىمەن دېدى. مانا مۇشۇنداق بولغانلىقى ئۈچۈن ئاللا ئاشۇ كىشىلەرگە ئاجايىپ چوڭ نېمەت بېرىدۇ. ھەم شۇنىڭدەك ئۇ شېھىت بولغان كىشىلەرگە ئاللا تائالا ئۆلگەندىن كېيىن 70 نەچچە دانە تۇغقىنىنى، ئۆزىنىڭ تۇغقىنى بولۇپ قالغان بولسا، جەننەت، دوزاخقا كىرىش لايىق بولۇپ كەلگەن بولسا، ئاشۇ شېھىت بولغان ئادەم، شېھىت بولغان ئادەم ئاللانىڭ ئالدىغا كېلىپ، يالۋۇرۇپ، شاپائەت قىلىپ، مانا 70 نەچچە تۇغقىنىنىڭكى ئۆزىنى دوزاختىن قۇتۇلدۇرۇپ ئەچىقىپ، جەننەتكىچۇ ئەكىرىدۇ. مانا بۇ شېھىت بولغان ئادەمنىڭكى، مانا ئۇ دەرىجىسى، ئاشۇ ئۆلگەن، شۇنداق قان، شۇنداق چۈشكەن ماناملا ئاش قېنىنىڭكى ئۆزى، دۇنياغا بارغان ۋاقتى ئۆزىدە ئاق قاننىڭ ئۆزى ھەسەنات بولغان تارازىنىڭ قاتارىغا چۈشىدۇ. قان، ئاققان قان. مانا مۇشۇنداق، كىيىمىدىن تارتىپ سانىمايمىز. ھەممىسى ئاشۇ تارازىنىڭ قاتارىغا چۈشىدۇ. مانا بۇ شۇنداق، مانا ناھايىتى ئۇلۇغ كىشىلەر. مانا بۇلارغا ھۆرى پەرىنىڭكى ئۆزى ئاشۇنداق ناھايىتى بەك ئاشۇ ساقلاپ، ئاشۇنداق تۇرىدۇ، قاچان كېلىدۇ دەپ، شۇنداق ئىلتىجا قىلىپ، شۇنداق كۈتۈپ تۇرىدىغان بىر كىشىلەر. مانا بۇ شېھىت بولۇشنىڭكى ئۆزىنى ئاللا تائالا ھەممە كىشىگە بەرمەيدۇ. ھەممە كىشى بۇنداق شاراپەتلىك، بۇنداق بىر ئۆلۈمگە ھەممە كىشى لايىقچۇ بولمايدۇ. ئەمدى شېھىت دېگەن نېمە؟ مۇشۇنداق ئۇلۇغكەن، شېھىتتىن كەلسەك، ئەسلىدە بۇ شېھىت دېگەن ئەرەبچە گەپ. شەھەدە يەشھەدۇ شاھادەتەن ۋە شەھىدۇن فەھۇۋە شاھىدۇن ۋە مەشھۇدۇن. لەم يەشھەد لا يەشھەدۇ ئىشھەد دېگەن مۇشۇ سۆزدىن تۈرۈلۈپ چىققان نېمە بۇ؟ بىر ئىسىم. شەھىدە دېگەن نېمە؟ شەھەدە يەشھەدۇ، شەھىدە يەشھەدۇ. بۇ شەھىدە دېگەن گۇۋاھلىق بەردى دېگەن گەپ، ھازىر بولدى دېگەن گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە. مانا بۇنىڭكى ئۇ ئادەم، بۇنىڭغا ئۇ ئادەم گۇۋاھچى بولدى، مانا ھازىر بولدى، ئۇ ئادەم ئانىڭ ھۆكۈم قىلدى دېگەن مەنىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. بۇ يەردە شېھىت بولدى دېگەن گەپ، يەنى ئۇلارنىڭكى ئاشۇ جىنازا نامىزى ئىشلىرىغا پەرىشتىلەر ھازىر بولىدۇ. پەرىشتە ھازىر بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن شېھىتنىڭ مەنىسى، ئىسىم مەپئۇل مەنىسى شېھىت بولۇنغان كىشىلەر. يەنى بۇنىڭكى جىنازا، بۇلارنىڭ ئىشلىرىغا پەرىشتىلەر ھازىر بولۇپ، ھەممە ئىشنى شۇ قىلىپ بېرىدىغان كىشىلەر، بۇلار ئالاھىدە ئىنسانلاردىن باشقا پەرىشتە بىلەن ئىگە بولىدىغان كىشىلەر دېگەن گەپ. يەنە بىرسى شەھىد دېگەن گەپنىڭ مەنىسى ئىسىم پائىل، ھازىر بولغۇچى دېگەن گەپ. ھازىر بولغۇچى دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ ھازىر بولغۇچى دېگەن گەپ، بۇ ئادەملەر ھازىر جەننەتكە كىرىشكە ھازىر دېگەن گەپ بولدى. ئۆزىنىڭكى جېنىنى، قېنىنى، ئۆمرىنى بېرىش ئارقىلىق، مانا ئاشۇ دىننى ئالىي قىلىمەن دەپ، بۇ ئادەملەرنىڭ ئۆزى مانا جەننەتكە ئۆلدى، ئۆلۈپ ھازىر ئۆزى جەننەتكە كىرىشكە مانا تەل بولدى دېگەن گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن. يەنە بىرسى شەھىد دېگەن، يەنە نېمە بولغۇچى ئۇلار؟ مانا گۇۋاھلىق، يەنى ھازىر بولۇنغان كىشىلەر دېگەن گەپ بولىدۇ. ھازىر بولۇنغان كىشىلەر دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا ئاۋۇ يەردە دېگىنىمىزدەك پەرىشتىلەر مانا ھازىر بولىدۇ دېگەن مەنىدىچۇ بولىدۇ. مانا بۇ شېھىت بۇ ئىسلامىي بىر نام. مانا دىنىمىز ئوتتۇرىغا قويغان بىر نام، بىر ئىسىم. بۇ شېھىت قانداق بولىدۇ؟ قانداق بولسا شېھىت بولىدۇ؟ بۇ شېھىت بولغان ئادەمنىڭ ئۆزى، مەسىلەن، ئۇ ئىش ئۇ ئۆلسە، بۇ ئىش بولسا بولمايدۇ. مۇشۇ قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلىدا مۇئەييەن بەكىتكەن بىر ئۆلچەم بار. شۇ ئۆلچەمگە چۈشۈپ، شۇنداق ئادەم ئاشتاق ئۆلگەن بولسا، ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ چاغدا شېھىت بولىدۇ. يەنى، ما تەرەپ رەسمىي مۇسۇلمان، ما تەرەپ نېمە؟ كاپىر. مۇشرىك دەيدۇ. كاپىر، مۇشرىك، ئاتېئىست قانداق ئادەم بولىدىكەن؟ مانا مۇشۇ ئىككى تەرەپتە، ما تەرەپ رەسمىي مۇسۇلمان، ما تەرەپ مانا كاپىر بولغان مۇشۇ ئۇرۇشتا ئۆلۈپ كەتكەن بولسا، ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزى شېھىت بولىدۇ. ئەمما ما نېمە؟ كاپىر. ما مۇسۇلمان. ئانداق بولغاندىن كېيىن ئۇ چاغ نېمە؟ ما مۇسۇلمان، مامۇ مۇسۇلمان. ئۇ چاغنىڭ ئۆزىدە مەزھەپ يا ئېتىقاد يا پىكىرنىڭكى سەۋەبىدىن ئۇرۇشۇپ ئۆلگەن بولسا، مانا بۇنى شېھىت دېگىلى بولمايدۇ. بۇ نېمە بولمايدۇ؟ شېھىت دېگىلى بولمايدۇ. ئەگەر ئۇ ئادەم ئۆزىنىڭ مىللىتى، ۋەتىنى دەپ بىۋاسىتە، دىنىم بىلەن ئىشىم يوق، مەن ۋەتەن، مەن مىللەت دەپ بىۋاسىتە شۇ ئارقىلىق ئۇ ئادەم ئاش ئۇرۇشقا قاتنىشىپ ئۆلگەن بولسا، بۇ شېھىت بولمايدۇ. ئەمما خەلق ئوتتۇرىسىدا شېھىت بولدى، شېھىت بولدى دېسىمۇ، ئەمما ئاللانىڭكى دەرگاھىدا بۇ شېھىتلىك مەرتىۋىسىگىچۇ ئېرىشمەيدۇ. بۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن شېھىت دېگەن كىم ئۇ؟ مەن ئۆلچەم مۇشۇ. ئۆلچەم نېمە دەيدۇ؟ شېھىت مەن قەتەلەھۇل مۇشرىكۇن. شېھىت بولغان كىشى مۇشرىك بولغان، دىنسىز بولغان، ئاتېئىست بولغان، خرىستىيان بولغان، كاتولىك، يەھۇدىي، مانا كوممۇنىستتىن ئىبارەت بولغان مۇشۇ كىشىلەر ئۆلتۈرگەن كىشىنى بىز نېمە دەيمىز؟ ئۇنى شېھىت دەيمىز. ئانداق بولغاندىكىن، بۇ يەردە بۇنىڭكى قارشىسى بولغان مۇسۇلمانلار ئۆلتۈرگەن كىشى بولسىچۇ، ئۇ شېھىت بولمايدۇ. ئۇ پىتنە ئۇرۇشى. نېمىشقا دېسە، بۇ شېھىتنى بىردىنبىر ئۆلچەم قىلىدىغان نەرسە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا بولغان ئۇھۇد ئۇرۇشى بار. شۇ ئۇھۇد ئۇرۇشىدا بولغان ئاش بىردىنبىرسىدىن ئۆلچەم. ئەمما ساھابىنىڭ دەۋرىدە بىر مەزگىل بىر ئۇرۇش بولغان. بۇ ئۇرۇش بولغاندىكى ئۆلۈپ كەتكەن كىشىنى ھېچكىم بىرسى شېھىت بولدى دېمىگەن. يەنى بۇ. ياكى ئۇ ئادەمنىڭكى ئۆزىنى ئۇرۇش مەيدانىنىڭكى ئۆزىدە نېمە قىپتۇ؟ مانا بۇ يەردە مۇشرىك ئادەم ئۆلتۈرۈپتۇ دەيدۇ. مەيلى ئۇ مۇشرىكلار، كاپىرلار، دىنسىزلار ئۇ ئادەمنى مانا بۇ مۇسۇلمان دەپ مەيلى تاياقلا ئۇرۇپ ئۆلتۈرۈپتۇ. ياكى تۈرمىگە سولاپ ئۆلتۈرۈپتۇ. قىيناپ ئۆلتۈرۈپتۇ. ئۇرۇش مەيدانىدا ئۆلتۈرۈپتۇ. ھازىرقىدەك بىزنىڭ ۋەتىنىمىزگىدەك تۈرمىگە سولاپ ئۆلتۈرۈپتۇ. قىيناپ ئۆلتۈرۈپتۇ. ھەر خىل ئىشلار بىلەن ئىشقىلىپ ئۆلتۈرگەن بولسا بۇ مۇشرىك ئۆلتۈرگۈچى. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئۆلگەن كىشىلەرنىڭ ھەممىسى نېمە بولىدۇ؟ شېھىت بولىدۇ. بىزنىڭكى ئېتىقادىمىزدا، بىزنىڭكى مۇسۇلمانلارنىڭ ئېتىقادىدا ھايات بۇ ھايات ئەمەس. بۇ ھاياتنىڭ نېمىسى ئۇ؟ باشلىنىشى. بۇنىڭدىن باشقا يەنە بىر ھايات بار. بىزگە ئەڭ ئاساسلىق بولغان ھايات قايسى ھايات لازىم؟ ما ھايات، ئۇمۇ مۇھىم، ئەمما ئەڭ مۇھىمى، يەنە بىر دۇنيانىڭ ھاياتىچۇ مۇھىم. نېمىشقا؟ ما دۇنيادا بىز ئۆلۈپ كېتىمىز، كېتىپ قالىمىز. ئەمما ئا دۇنياغا بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ يەردە ئۆلۈش يوق، تىرىلىش يوق. پەقەتلا ئۆلۈم ئۇ يەردىچۇ يوق. ئانداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ئۇ دۇنيادىكى ھاياتقا سېلىشتۇرغان ۋاقىتتا بۇ ھايات نېمە ئەمەس، ھېچقانداق بىر نەرسە ئەمەس. شۇنىڭ ئۈچۈن مۇشۇنداق چۈشەنچە بولسا، بىزگە زۇلۇم قىلغان، دىنىمىزنى خارلىغان، دىنغا ئېتىقاد قىلساق ئۇنى ئاشۇنداق ئۆلتۈرگەن، ئۇنى قىلدۇرمىغان ئادەمنى مانا قارشى بىز جىھاد ئېلىپ بارساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز مانا ئۆلۈپ كەتتۇق دەپ قورقماي، زادى بۇ يولدا ئۆلسەك بىز شاھادەت بولىمىز. بىز ئاللا بىزگە شېھىتلىك مەرتىۋىسىنى بېرىدۇ. يەنى بۇ دۇنيادا كەتكىنىمىز بىلەن يەنە بىر دۇنيادا ھايات بىز، ئەمەلىيەت ھايات دەيدىغان چۈشەنچە بولسا بىز، مانا مۇشۇ ئېتىقادتا رەسمىي ئۆزىمىز ئىتتىپاق بولۇپ، بىرلىك بولۇپ، شۇ ئارقىلىق بىز ئۆزىمىزنى مۇشۇ چۈشەنچە بىلەن، مانا ھەممىمىز ئۆلۈشكە رازى، شېھىت بولۇشقا رازى دېگەن ئېتىقادتا، مانا مۇشۇنداق بولغان بولساق، بىزنىڭكى ۋەتىنىمىز بۇنداق ھالەتتە بولۇپ قولدىن چۈشۈپ كەتمەيتتى. بىز مۇئمىن مۇسۇلمانلار ئېڭىدا مۇشۇنداق بولۇش. بىزنىڭ ھاياتىمىز بۇ ئەمەس. راھەتنى بۇ يەردە كۆرىمىز دەپ بۇ يەردە قىلساق كاپىرنىڭ ئىشى. بىزنىڭ ھاياتىمىزدا نېمە بار؟ يەنە ئالدىمىزدا شۇنداق چوڭ مۇكاپات بار. مانا قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا دەيدۇ. بىز شۇنى تەلەپ قىلىمىز. ئانا قىسمەن بىر نېمە ئۇ؟ نېمەت بۇ. ئازراق بىر ھۇزۇر ھالاۋەت. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بىز مانا دىنىمىزنى ئالىي قىلىشتا، مۇشۇ دىنىمىزغا ئېتىقاد قىلغان مۇسۇلمانلارنىڭكى، ئۇيغۇرلارنىڭكى مانا دىنىنى ئەركىن بىر ئىبادەت قىلىشقا، شۇنىڭدەك زېمىننى بېسىۋالغان بولسا ئۇنى چىقىرىشتا ۋە ئۇنى مىللەتنى يوق قىلىمەن دەپ قىلىۋاتقان ئاش كاپىرلارنى يوق قىلىپ، ئۇنى مانا ئۇرۇش قىلىشتا بىز بارلىقىمىزنى ئاتاپ، شۇ ئارقىلىق جېنىمىزنى، مېلىمىزنى، پۈتۈن نەرسىنى بېرىشكە بىز ھەر ۋاقىتنىڭ ئۆزىدە بېرەلەيدىغان بىر ھالەتتە بولۇپ، ئەمەلىيەتتىن بېرىدىغان ھالەتتە بولساق بولىدۇ. ئاندىن كېيىن ئۇ زېمىن، ئۇ نەرسىچۇ، ئاندىن كېيىن مۇستەقىل ئۇنىڭدىن كېلىدۇ. ئەگەر بىز شۇ جەرياندا ئۆلۈپ كەتسەك، شېھىت بولىمىز، جەننەتكە كىرىمىز. ئەگەر ھايات قالساقچۇ، ئىسلام دىنىمىزنىڭكى ئۇ كىشىلەرگە بېرىدىغان يەنە بىر مۇكاپاتى بار. ئۇ نېمە؟ غازى. مۇنداق نېمەت بەردى، بۇ ئادەتتىكى ئىشچۇ ئەمەس. مانا ھەر بىر ئۇيغۇر پەرزەنتلەر، مانا ياش ئۆسمۈرلەر، مانا مۇشۇ ئېتىقاد بىلەن رەسمىي مۇشۇ ئېتىقادقا ئاساسەن، مانا چۈشەنچە باغلاپ، مانا چۈشىنىپ، ئېتىقاد قىلىپ، ئوقۇپ، ئاندىن ياشاش كېرەك. ئاندىن كېيىن بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە بىزنىڭكى ئاشۇ ۋەتىنىمىزنى رەسمىي قۇتۇلدۇرۇپ، خىتاينى سۈرۈپ چىقىپ كەلگەن يەر نەدە كەلگەن بولسا، ئاندىن كېيىن بىز ئۇ يەردە 33-يىلى سابىت داموللام، مانا رەھمەتۇللا ئەلەيھ قۇرۇپ بەرگەن ئىسلامىي جۇمھۇرىيەتنى نېمە قىلىمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ قۇرالايمىز. بولمىسىچۇ؟ قۇرالمايمىز. بىز ئەمدى مۇشۇ ئېتىقادتا، مانا مۇشۇ ئىدېئولوگىيە، مۇشۇ چۈشەنچىدە ئۆلسەك، ئەگەر ئۆلۈپ كەتسە شېھىت، ئەگەر ئەمەلىيەتتە بىزدىكى شۇ ياشىغان مۇددەتنىڭ ئىچىدە ئۇ دۆلەت قۇرۇلۇپ قالسا، ئۇ چاغ بىھا ۋە نېمەت. ھەم شۇنىڭ بىلەن بىرلىكتە ئەگەر ھايات قالسا غازى بولىمىز. مانداق ياخشىلىقنىڭ ئۈستىگە. ئەگەر بۇ ئىدىيەدە بولماي، مەن ۋەتىنىمنىڭكى ئۆزىنى ھازىرقى دۇنيادا ئومۇميۈزلۈك مەن ئەۋج ئېلىۋاتقان، كونترول قىلىۋاتقان ئىلمانىي، دېموكراتىي ياكى ئۇ، بۇ دەيدىغان شۇ تۈزۈمنى مانا بەكىتىش ئارقىلىق مەن ئۇنى ئازاد قىلىمەن دېسەك، ئەگەر ئۇ ئادەمنىڭكى ئۆزى مۇشۇ دۇنيادا مانا ھاياتىدا ئۇ ئىش ئەمەلىيەتكە قالغان بولسا، كۆرگەن بولسا، ئۇ ئادەم ئۇنى ھالاۋىتىنى كۆرىدۇ. ئەگەر ئۇ، نېمە قىلمىسىچۇ، شۇ ئېتىقادىدا ھەرىكەت قىلىپ تۇرۇپ، ئۇ ئادەم ئۇنىڭدا شۇ، ئۆلۈپ كەتكەن بولسا، مانا ئۇ شەھىد بولغان ھالەتتە نېمە قىلمايدۇ؟ ئۆلمەيدۇ. ئۇنىڭ ئاقىۋىتى نېمە؟ ئۇ خەتەر. جەننەت كىرەمدۇ، كىرمەمدۇ، ئاللاغا مۇپەۋۋەز. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ ئېتىقادىمىز مۇشۇنداق ئېتىقاد ئۈچۈن بولۇشى كېرەك. بىزنىڭ داۋايىمىز مۇشۇ. بۇ. ياكى ئۇ ئادەمنىڭ ئۆزىنىڭ جەڭ مەيدانىدا جاراھەتلەنگەن تېپىلىپتۇ. يەنى قاراپ باقساق، ئۇرۇش مەيدانىنىڭ ئۆزىدىكەن، كاپىر بىلەن مۇسۇلمانلار ئۇرۇشۇپتۇ. شۇ يەردە قاراپ باقساق، ئۇ ئادەم ئۆلۈپ كەپتۇ. ئۆلۈپ قالغاندا قاراپ باقساق، بىر يارا بار بەدىنىدە ئۇ يەر بۇ يەردە، قان چىقىۋاتقان يا ئېغىر. مانا بۇ ئادەم شۇ ۋاقىتتا ئۆلگەن بولسا، مانا ئۇ نېمە بولغان بولىدۇ؟ شېھىت بولغان بولىدۇ. مانا بۇ ئىككى. ياكى بۇ كىشىنىڭكى ئۆزىنى مۇسۇلمانلار زۇلۇم قىلىپ ئۆلتۈرۈۋېتىپتۇ. يەنى ئۇنى ئۆلتۈرگەن كىشىلەر نېمە ئىكەن؟ نېمە ئىكەن؟ مۇسۇلمان ئىكەن. ئەمما ئۇ ئادەمنى ئۆلتۈرۈشتە بۇ مۇسۇلمانلار ھەقسىز ئۆلتۈرۈپتۇ. مەسىلەن، ئۇنى ھەقلىق ئۆلتۈرگەن بولسا، مەسىلەن، ئۇ ئۆلتۈرگەن كىشىلەرنىڭ ئۆزى رەسمىي، مانا، مۇسۇلمانلار ئېتىراپ قىلغان، قۇرئان ھەدىسنى ئاساس قىلغان بىر ھاكىمىيەتنى توختاتقان بىر كىشى بولۇشى كېرەك. مانا بۇنىڭكى ئۆزى قۇرئان بىلەن، ھەدىس بىلەن ئەمەل قىلىدىغان كىشىلەرچۇ بولۇشى كېرەك. ئۇلار خاۋارىج، باغىيچۇ بولماسلىقى كېرەك. مانا مۇشۇنداق بولغان بولسا، ئاندىن كېيىن مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئۇنى نېمە قىلىپتۇ؟ ئۇنداق بولمىغان كىشىلەر ئۇنى ئۆلتۈرۈۋاتقان بولسا، ئۇ مۇسۇلمان. ئۇ چاغدا ئىسلام ھاكىمىيەتكە قارشى تۇرۇپتۇ. ئىسلام ھاكىمىيەتكە قارشى تۇرۇپ، ئاشۇنداق قاراقچىلىق، ئاشۇنداق يول كېسىدىغان، مانا قوشۇن بەكىتىپ، ئاشۇنداق بۇلاڭچىلىق قىلىدىغان قىلىش ئارقىلىق، بۇمۇ بىر مۇسۇلمان ئەمدى. مۇسۇلمان تۇرۇپ ئۇ ئادەمنى ھەقسىز ئۆلتۈرۈۋېتىپتۇ. يەنى ھەقسىزكى، يەنى قانداق؟ ئۇ ھەققى بىلەن ئەمەس، يەنى ئۇ ئادەم قىساس ئېلىپ، يا بىر ئادەم ئۆلتۈرۈۋېتىپتىكەن، يا زىنا قىپتىكەن، يا ئوغرىلىق قىپتىكەن، يا بىر ئىشنى قىپتىكەن. بۇنى ئۆلتۈرۈش شۇ ئەمەسكەن. ھە، بىكار سەن مۇشۇنداق قىلدىڭ دەپ، زالىم بولۇپ، مانا ھەقسىز ئۆلتۈرۈۋاتقان بولسا، بۇ كىشىنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ شېھىت بولىدۇ. بۇ شېھىت بولىدۇ. دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە شۇ ئۆلتۈرۈشنىڭكى باراۋىرىدە بىر مال ۋاجىپ بولماپتۇ. يەنى مۇسۇلمانلار ئۆلتۈرۈپتۇ، ئەمما ئۆلتۈرۈش خاتا ئەمەس. يەنى ئۇ ئۆلتۈرگەن كىشىنىڭكى ئۆزى نېمە بوپتۇ؟ قەستەن مۇسۇلمان ئىكەن ئۇقۇپ تۇرۇپ، ئۆزىنىڭكى مال توپلايمەن، بۇلاڭچىلىق قىلىش ئارقىلىق. مەن شۇ ئارقىلىق ئادەمنى نېمە قىلىمەن؟ مانا بۇلايمەن، يولنى كېسىمەن دېگەن مەقسەتتە ئۆلتۈرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭ ئۆلتۈرۈشى مال ۋاجىپ بولمىدى. خاتا ئۆلتۈرۈپ قالغان بولسا مال ۋاجىپ بولاتتى. خاتا ئۆلتۈرۈپ قالغان بولسا ئۇنىڭكى ئورنىدا، مانا ئىسلام دىنىمىزنىڭكى قانۇنىدا، ئەگەر بىر ئادەم يەنە بىر ئادەم خاتا ئۆلتۈرۈپ قالسا، بىر قۇلنى ئازاد قىلىش ياكى بولمايدۇ دىيەت تۆلەشتى. مانا بۇ نېمە ئۇ خاتا ئۆلتۈرۈشنىڭ نېمىسى ئۇ سەۋەبى. ئەگەر مۇشۇنداق بولمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مۇسۇلمان تۇرۇپمۇ يەنە ئادەمنى ئۆلتۈرۈۋاتقان بولسا مۇسۇلماننى، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆلگەن مۇسۇلمان نېمە بولىدۇ؟ شېھىتچۇ بولىدۇ. ئەمدى مانا مۇشۇ كىشىلەر نېمە بولدى؟ شېھىت بولدى. شېھىت بولغاندا قانداق قىلىمىز ئەمدى؟ بۇ ھۆكۈم قانداق؟ شۇنداق بولغان چاغنىڭ ئۆزىدە بۇ مۇسۇلمان شېھىت بولغان مۇشۇنداق كىشىنى بىز يۇمايمىز. يۇيۇلمايدۇ دەيدۇ. يۇيۇلماي، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك، ئاشۇ كىيىم بىلەنلا دەپنە قىلىمىز. كىيىم بىلەن دەپنە قىلىپ، ئۇچىدىكى، مەسىلەن، جۇگا، قېلىن بىر نەرسە بولسا، ئۇنى سالدۇرۇۋاتىمىز. مەسىلەن، ئاياق، مەسىلەن، پىيمە، ئۆتۈك، ئۇنى يوغان نەرسە بولغان بولسا، ئۇنى سالدۇرۇۋېتىپ، ئىچ كىيىم، نېپىز كىيىمنى ئارقىلىق شۇ پېتىملا كېپەنلىمەيلا، ئاشۇ كىيىم بىلەنلا نېمە قىلىۋاتىمىز؟ دەپنىچۇ قىلىمىز. مانا مۇنداق ئەمدى. ئەمدى شۇ ئادەم ئەگەر ئاقىل، بالىغ، تاھىر بولسا شۇنداق قىلىمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىمىز؟ ئۇ چاغ يۇمايمىز. مانا ئۇ ئادەم، ئۆلگەن ئادەم ئاقىل، يەنى ساق ئىكەن، ساراڭچۇ ئەمەسكەن. ئۇ ئادەم ئۆزى بالاغەت يەتكەن ئادەمكەن. ئۇ ئادەم ئۆزى پاكىزكەن، يەنى جۇنۇپ ھالەتتە ئۆلمەپتۇ. ئاشۇنداق بولسا، بۇ چاغنىڭ ئۆزىدە بىز نېمە قىلىمىز؟ ئۇ چاغدا مانا ئۇنى يۇمايمىز. ئەگەر ئۇ ئۆلگەن بالىنىڭ ئۆزى نېمە بوپتۇ؟ ساراڭ بولۇپ كەپتۇ. ساراڭ بالىنى خىتايلار يا كاپىرلار ئۆلتۈرۈۋېتىپتۇ. ياكى ئۇ بالىنىڭ ئۆزى بالاغەت يەتمىگەنكەن. ياكى بولمايدۇ، ئۇ ئادەم جۇنۇپلۇق ھالەتتە مۇنداق نېمە قىپتۇ؟ ئۆلۈپ كېتىپتۇ شېھىت نېمىسىدە. ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز ئۇنى نېمە قىلىمىز؟ ئۇنى يۇيىمىز. ئۇنى رەسمىي يۇيۇپ، ئاندىن كېيىن تاراپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە نامازچۇ ئوقۇيمىز. ئەمدى ھەنىپىي مەزھەپتە بىزنىڭكى شېھىت بولغان ئادەمگە نىسبەتەن مانا ئۇنى يۇمايمىز. ئەمما ئۇنىڭغا نېمە ئوقۇيمىز؟ نامازچۇ ئوقۇيمىز. مۇنداق مۇكاپات. ئەمما بىزدىن باشقا مەزھەپتىكىلەر بولسا، يەنە باشقا، بىزنىڭ جىق تەرەپ بار، يەنە باشقا مەزھەپلەر شېھىت ئادەمگە ناماز ئوقۇمايمىز دەيدۇ. ھەم يۇمايمىز دەيدۇ. چۈنكى نېمىشقا؟ ئۇ ئادەمنى يۇيۇۋاتساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە قان بىلەن يۇيۇلۇپ كەتسە، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام قاندا كىيىم تارتىپ ھەممىسى تارازىغا سېلىنىدۇ دېگەن. ئۇ يوقايدۇ. ھەم ئۇنىڭ ئۈستىگە بىر ناماز ئوقۇش دېگەننىڭكى ئۆزى بىز ئا ئادەمگە، مانا مۇئمىنتى، مۇسۇلمانتى، بىز ئۇنىڭ دۇئا قىلىپ گۇناھىنى مەغپىرەت قىلىشقا، مەغپىرەت قىلىش ئۈچۈن ئاللاغا دۇئا قىلىمىز دېگەن گەپ. بۇ ئادەم ئاللىماقاچان بىز دۇئا قىلمىساقمۇ ئۆزىنىڭكى جېنىنى ۋە پۈتۈن نەرسىنى بېرىش ئارقىلىق ئاللانىڭكى يولىدا دىننى ئالىي قىلىمەن دەپ ئاللىماقاچان گۇناھى نېمە بولۇپ كەتتى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىس دېگەندەك، ئاي بىر پارچە تان شېھىتنىڭ قېنى شۇنداق، شۇنداق يەرگە شۇنداق چىقىپ تېپ بولغۇچە ئۇ شېھىتنىڭ گۇناھ ھەممىسى ئۆچۈرۈلۈپ كېتىدۇ دەپ بار. ھەممىسى ئۆچۈرۈلىدۇ. ئاللا ئەپۇ قىلىۋاتىدۇ دەپ بار. ئەمما شۇ شېھىت بولغان ئادەمنىڭكى بىر ئىشى بار، ئۇنىدا ئەپۇ قىلمايدۇ، ئۇ قەرزدار. شۇ ئادەم، بىر ئادەمنىڭ پۇلى باركەن ئۇنىڭدا، سوراپ ئېپتىكەن يا تىجارەت بىر پۇل قەرزدار بولۇپ قالغان بولسا، مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى قەرزدار بولغان ھالەتتە ئۇ دۇنياغا كېتىپ قالغان بولسا، ئاللا بۇنىڭ قەرزىنى ئۆتمەيدۇ. قاچانكى ئاش شېھىت بولغان ئادەمنىڭكى ئاللا ھەممە گۇناھىسىنى ئۆتۈۋاتقان بولسىمۇ، لېكىن جەننەتكە كىرىشتە ئا قەرز توسالغۇ بولۇپ قالىدۇ. قاچانلىقى قەرزنىڭكى ئۆزىنى ئۇ ئادەم تۇغقانلىرى مۇشۇ دۇنيادا ئادا قىلىپ بېرىۋاتقان بولسا ياكى ۋەسىيەت قىلىپ باشقا بىر قىلىپ قالغان بولسا، ئۇ قەرزنىڭكى ئىگىسى رەسمىي رازى بولغان بولسا، ئاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاللانىڭ دېگىنىدەك، ئاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ ئۇتتۇ جەننەتكە كىرىدۇ. ئەمما ئۇتتۇ جەننەتكە كىرىشتە ھەممە ئىش تۈگىسىمۇ، لېكىن قەرزدار بولۇپ قالسا، بۇ ھەرگىز ئۆتمەيدۇ، كىشىنىڭ ھەققى بۇ. مانا بۇ توغرۇلۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ نېمىسى بار؟ ھەدىسىچۇ بار. شۇنىڭ ئۈچۈن بىر ئادەمگە قەرزدار بولۇپ قېلىشتىن قەتئىي ساقلىنىش كېرەك. ئەگەر قەرزدار بولۇپ قالغان ۋاقتىدا دەرھال ئۇنىچۇ ئامال بار نېمە قىلىۋېتىشىمىز كېرەك؟ بېرىۋېتىشىمىز كېرەك. كىشىنىڭ ھەققى دېگەن نېمە؟ مېنىڭ ھەققىم ئەمەس، كىشىنىڭ ھەققىنى يېۋالدىم دېگەن گەپ بولىدۇ. ئۇ كىشىنىڭ ھەققىنى يېۋالسا قانداق بولىدۇ؟ ئۆزىنىڭ ھەققى ئەمەس، باشقا بىر ئادەمنىڭ نەرسىنى يېۋالدىم دېگەن گەپ بۇ. بۇ قەتئىي توغرا ئەمەس. ھەتتاكى مانا ئاللا يولىدا شېھىت بولغان كىشىلەرنىڭكى ئۆزىدىمۇ ئاللا بۇنى ئۆتمەيدۇ. چۈنكى ئۇ باشقا ئادەمنىڭ ھەققىدە ئەمدى ئۇ. ھوقۇقۇل ئىباد، ھوقۇقۇل ئادەمىي بولغان نەرسىنىڭ ھەققى. ئەمدى بۇ شېھىت بولغان ئادەم قانداق قىلىمىز؟ ئۆزىنىڭ كىيىمىنى كېپەنلەيمىز. بۇ شۇ تۈگىدى. ئەمدى كېپەنلىگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مەسىلەن، شۇ كېپەنلىگەن شۇ كىيىمىنى بەزىدە ئوشۇق، بەزىدە ئوشۇق بولسا ئۇنى كېمەيتىپ، مانا مۇشتاقچۇ قىلىمىز سۈننەتكە لايىق. مانا بۇ قىلىنىدۇ. مانا بۇ ئادەمدىن مانا جۇگىسىنى، ئىچكى ھېلىقى ژۇڭ كىيىمنى، قورالىنى، ئۆتۈكىنى، باش كىيىمىنىڭكى ھەممىسىنى نېمە قىلىۋاتىمىز؟ تارتىۋاتىمىز، سالدۇرۇۋاتىمىز. مانا بۇنى سالدۇرۇۋاتىمىز. ئەمما شۇنى قېلىپ قالغان كىيىمنى نېمە قىلىمىز؟ ئۇنى شۇپ بىلەن مانا ئۇنى دەپنىچۇ قىلىمىز. ئەمدى ئەگەر ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئۇرۇش مەيدانىدا ئاشۇ جاراھەتلىنىپتۇ، يېغىر مۇشتاق يارىلىنىپتىكەن. يارىلانغاندىن كېيىن ئۇ ئادەم ئۇرۇش مەيدانىدا بۇ يەرگە ئەكېلىپتۇ، بىر يەرگە ئەكەلگەن ۋاقىت ئۆزىدە ئۇ ئادەم يەپتۇ يا ئىچىپتۇ. ياكى نېمە قىپتۇ ئۇ ئادەم؟ داۋالىنىپتۇ. ياكى ئۇ ئادەم مانا دۇنيانىڭ ئىشلىرىدىن بولغان بىردە بىر شەينى ۋەسىيەت قىپتۇ. تازا ئۇرۇش مەيدانىدا قىلىچ يەپ يا ئوق يەپ قالغان، خارقىراپ تۇرغان ۋاقتىمىزدا، ۋاي بالىلىرىم، ئا ئىشنى ئانداق قىلىۋەتتىڭلار، مېنى ما ئىشنى مانداق قىلىڭ بالىلىرىم، مەن ئۆمرەم بولۇپ قالدىم، مانا ۋەسىيەت، مانا قىلىۋەتتىڭلار دەپ، دەپتۇ. ياكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئادەم ئۆلەي دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە خارقىراپ قېلىپ، ئۇ ئادەم بىر نەرسە ئېلىپ سېتىپ مۇشتاق قىپتۇ. ۋاي بالام، مەن سېتىۋەتتىم، مەن قانداق قىلىمەن دېگەنتىم، مانا نەرسە مەن ئالىتتىم، مانداق قىلدىم دەپ ئاشتا دېگەن بولسا، ياكى ئۇ ئادەم قانداق قىپتۇ، بىر ناماز ئوقۇپتۇ. يەنە شۇ ئۇرۇش مەيدانىدا جاراھەت بوپلا، جاراھەت بولغاندىن كېيىن، يارىلانغاندىن كېيىن ئۇ ئادەم بىر ناماز ئوقۇپتۇ. ياكى بۇ ئادەمنىڭ ئۆزىنى شۇ ئۇرۇش مەيدانى تىرىك ھالەتتە باشقا يەرگە يۆتكىلىپ كېتىپتۇ. يۆتكەپ ئېلىپ كەتكەن بولسا، ياكى مانا ئۇ ئادەمنىڭ ئۆزىنى چېدىرغا ئاپىرىپتۇ. ياكى ئۇ ئادەم مانا بىر كۈندىن جىقاراق نېمە قىپتۇ؟ ياشاپتۇ. مانا ئۇرۇش مەيدانىدا ئېلىپ بىر كۈندىن سەل جىقاراق ياشاپ ياتقان بولسا، بۇ ئادەم ئەمدى قانداق قىلىدىكەن؟ ئۇ ئاشۇ ياشىغان ۋاقتىمىزدا ئەقىل ھوشى جايىدا ئىكەن. مانا مۇشۇنداق بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىمىز؟ ئۇنى يۇيىمىز. بۇ ھەقىقىي شېھىتچۇ بولمايدۇ. شېھىتلىك مەناسىنىڭ ئۆزى ئۇ ئادەمنىڭ ھەقىقىي شېھىت بولۇشىنى چۈشۈرۈۋاتىدۇ. ئۇ ئادەم قانداق قىلىش كېرەك؟ شېھىت بولسا، ئاشۇ كاپىرلار ئۇرۇشقان ۋاقتى ئۆزىدە ياكى تۈرمىدە، نېمىدە، ئاشۇ جايىدا شاققىدە ئۆلۈشى كېرەك. مانا يۇقىرىقى، مانا ئاشۇ ئادەم داۋالىنىش، ۋەسىيەت قىلىش، ياكى سۇ ئىچىش، ياكى بىر نەرسە يېيىش، مانا بىر نەرسە سېتىۋېلىش، ياكى ئۇرۇش مەيدانىنى كۆتۈرۈش، يا چېدىرغا ئەكىرىش، يا بىر كېچە كۈندۈز، بىر كېچە، كۈندۈز، يەنى بىر كۈندىن جىقاراق ياشاش دېگەن ئىشچۇ بولماسلىقى كېرەك. شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن مۇشۇنداق شەرت چۈشكەن بولسا، ئۇ نېمە بولىدۇ؟ ئۇ شېھىت بولىدۇ. شېھىت بولغان چاغدا ئاندىن كېيىن بۇ ئادەمنى نېمە قىلمايمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ يۇمايمىز. ئەمما ئاشۇنداق بولۇپ قالسا، ئۇ چاغنى يۇيىمىز، شېھىتلىكچۇ بولمايدۇ. يەنى، ما دۇنيادا نېمە بولمايدۇ؟ شېھىت بولمايدۇ. ئەمما ئاللانىڭ دەرگاھىدا شېھىت بولۇشى مۇمكىن. ئەمدى بىر ئۆلتۈرۈلگەن ئادەم، بىر ئۆلتۈرۈلگەن ئادەم باركەن، ئۇ ھەد، جازالاش يۈزىسىدىن ئۆلتۈرۈلۈپتۇ. مەسىلەن، ئۇ ئادەم قانداق قىپتۇ؟ بىر ئادەمنى ئۆلتۈرۈپتۇ. ئۆلتۈرگەن بولسا، ئۆلتۈرگەن ئادەمنىڭ جازاسى نېمە ئۇ؟ ھەد. ئۇنى ئۆلتۈرۈش قىساس يۈزىدىن. ياكى ئۇ ئادەم مەن توي قىلىپ بولغاندىن كېيىن قانداق قىپتۇ؟ ئۇ ئادەمنىڭ ئۆزىنى مانا رەجىم قىلىش ئارقىلىق ئۆلتۈرۈلۈپتۇ. مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن. مانا مۇشۇنداق قىلغان بولسا ياكى دىندىن يېنىپتۇ. دىندىن يېنىپ قالغان بولسا ئۇنى ئۆلتۈرىمىز. مانا مۇشۇنداق ئۆلتۈرگەن بولسا ياكى قىساس يۈزىدىن ئۆلتۈرۈپتۇ. يەنى ما ئادەم مانى ئۆلتۈرۈۋېتىپتىكەن، ما ئۆلتۈرۈۋاتقاندىن كېيىن بۇنىڭ تۇغقانلىرى مانى ئۆلتۈرۈپتۇ، قىساس ئالىمەن دەپ ياكى ھاكىمىيەت تەرەپتىن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئۆزى نېمە بولمايدۇ؟ شېھىت بولماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنى نېمە قىلىمىز؟ يۇيىمىز، ناماز ئوقۇيمىز. مانا ئۇ ئادەم مۇشتاقچۇ بولىدۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا ئاللا يولىدا شېھىت بولۇش دېگەن ئادەم قانداق بولىدىكەن؟ ئۇنىڭ بىر ئۆلچىمى بار. مانا مۇشۇ ئۆلچەمگە چۈشسە، ئاندىن كېيىن شېھىت بولىدۇ. شېھىتچۇ بولىدۇ. شېھىت بولىدىغان ئىشنىڭ ئۆزى، مانا ئۇرۇش مەيدانىدا بولسىمۇ، ئۇرۇش مەيدانىنىڭ ئۆزىدە، مانا شۇ يارىلانغان ۋاقىتنىڭ ئۆزىدە داۋالانماسلىقى، ۋەسىيەت قىلماسلىقى، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئارام ئالماسلىقى، سۇ ئىچمەس، بىر نەرسە يېمەسلىكى كېرەك. شۇڭا، ئۇھۇد ئۇرۇشىدا بولغان ساھابىنىڭ ئۆزى شۇنداق ئىسسىق، ئاشۇنداق بولۇپ كەتكەن ۋاقتىدا ئاش سۇ ئەكەلسىمۇ، ئاش سۇنى بىر بىز ئىچىپ، مەن ئاش شېھىت بولالماسمەنمىكى دەپ، ئاش سۇنى ئىچكىلى ئۆلۈپ كەتكەن ئاشۇنداق نەچچە ساھابىلەرچۇ بار. مانا مۇشۇنداق ئۆلۈش كېرەك. ئاندىن كېيىن بۇ شېھىت بولىدۇ. بۇ شېھىت مەرتىۋىسىچۇ مۇشۇغا ئېرىشىدۇ. ئەمدى مانا ئىسلام دۆلىتىگە قارشى چىققان باغىيلار. ئىسلام ھاكىمىيىتىگە نېمە قىپتۇ؟ قارشى چىقىپتۇ. بۇ سېنىڭكى ئىشىڭ ئانداق، سەن مۇستەبىت، شۇنداق ياشاۋېرەمسەن، ئانداق قىلدىڭ، مۇنداق قىلدىڭ دەپ، ئاشۇ ھېلىقى مەلۇم دەرىجىدىكى، مەلۇم دەرىجىدىكى ئىنسانلار ئاشۇنداق قۇترىتىش ئارقىلىق ئۇ ئىسلام دۆلىتىگە نېمە قىپتۇ؟ قارشى چىقتۇرۇپتۇ. شۇنىڭدەك يول كېسىدىغان ئادەمنى، يەنى قاراقچىلار، باندىتلار، مانا مۇشۇنداق كىشىلەر بولۇپ قالغان بولسا، مانا ئۇنى يۇيىمىز، ئەمما بۇلارغا نېمە قىلمايمىز؟ نامازمۇ ئوقۇمايمىز ئۇلارغا دەيدۇ. ناماز ئوقۇلمايدۇ دەيدۇ. چۈنكى نېمىشقا؟ چۈنكى بۇ ئادەم ئىسلامىي ھاكىمىيەتكە قارشى چىقتى. ھەم بۇ ئادەم مۇسۇلمان بولغان ئادەمنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭ شەخسىي مەنپەئەتى دەپ مېلىنى ۋە ئۇنىڭغا ئالاقىدار بولغان نەرسىنى بۇلىدى. بۇلىغاندىن كېيىن بۇ يەردىكى دۆلەتنىڭكى ئامانلىقىنى، بىخەتەرلىكىنى، خاتىرجەملىكىنى بۇزدى. بۇزغاندىن كېيىن مانا بۇ قالغانلىق ئىبرەت دەپ، بۇ ئادەمنىڭكى نامىزىنى چۈشۈرمەيلىچۇ، نېمە قىلىۋاتىمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ كۈن باتىمىز. مۇشتاقچۇ نېمە؟ ئىسلام دىنىمىزنىڭكى مانا ئەھكامى، شېھىتلەر ھەققىدىكى ناماز ئوقۇش، ئوقۇماسلىق، يۇيۇش، يۇيۇشماسلىق، ھەم قانداق ئادەم شېھىت بولىدۇ، قانداق ئادەم شېھىت بولمايدۇ. مانا ھۆكۈم مانا 500-600 يىل ياقى ئوقۇلۇۋاتقان كىتاب. مانا بۇ كىتابتىكى ئومۇمىي مەزمۇنى قۇرئان بىلەن ھەدىستىكى ئومۇمىي مەزمۇندىن ئېلىپ جۇغلاپ يېزىلغان نېمە ئۇ؟ كىتاب. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ كىتابتىكى مۇشۇ ئۆلچەمگە چۈشسە، ئاندىكى شېھىت بولىدۇ. بۇ ئادەم مۇشۇ شېھىت بولىدىغان ئىشنى قىلسا، ئاندىكى مۇجاھىد بولىدۇ. مۇجاھىد دېگەن گەپ قورالنى ئېپىلىپ كۆتۈرۈپ، جورقا مۇجاھىد بولمايدۇ. مۇجاھىد دېگەن يەنە ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىمەن دېگەن پەقەت شۇ مەقسەتتە نېمە قىپتۇ؟ مانا ئۇرۇش قىپتۇ. ئاندىكى بۇ مۇجاھىد بولىدۇ. ئەمما كاپىر ما تەرەپ مۇسۇلمان بولسا، ئاندىكى شۇ ئۇرۇش چىققان مۇجاھىد بولىدۇ. ئەمما ما تەرەپ نېمە؟ يەنە مۇسۇلمان، ما تەرەپ مۇسۇلمان، بىر-بىرسى كاپىر، بىرسى مۇرتەت دەپ دېيىشىدۇ. بۇ يەردە پىكرى ھەم چۈشەنچە ئىختىلاپ، ئوخشىمانلىق جەھەتتىن بىز بىر ئۇرۇشقان، ئۇرۇشنىڭكى ئۆزىگە چىققان ئادەمنى نېمە دېمەيمىز ئۇنى؟ مۇجاھىد بولمايدۇ. مانا مۇجاھىد بولۇش ئۈچۈن، مانا شېھىت بولۇشتىكى بىردىنبىر يەر شارىنىڭ ئۈستىدە 100، 110 مىڭ ھەسسە مانا شېھىت بولغان، مۇجاھىد بولغان ئىش بىزنىڭ ۋەتەندە. چۈنكى بىزنىڭكى ۋەتەننى مانا دۇنيادىكى ئەڭ ئەسكى بولغان كاپىرلار نېمە قىلدى؟ 100 كاپىر بولغان. ما خرىستىيان، ما يەھۇدىي تېخى ئۇ نېمە دەيدۇ؟ ئاللا بار دەيدۇ ئۆزىگە تۇشلۇق. يەھۇدىيلارمۇ شۇنداق دەيدۇ، خاتا بولسىمۇ. ئەمما بىر پەيغەمبەرگە ئېتىقادتىن بىر خاتا ئېتىقاد بولسىمۇ، لېكىن ما كاپىر خىتايلىچۇ؟ ئۇ ھېچكىمگە ئېتىقاد ئۇنىمايدۇ. نى ئىسا، نى مۇسا، نى مۇھەممەد، ئىسلام دىن، ئىلاھ دېگەن نەرسە يوق. جەننەت يوق، دوزاخ يوق. ئادەم مۇشۇ ئۆلدىما، توپۇپ كەتتى، تۈگەپ كەتتى دەپ تۇرۇۋالغان نېمىلەر ئۇ كىشىلەر. مانا بۇ 100% نېمە ئۇ؟ كاپىر. ئاندا ئۇنى بۇ يەردە مانا ئۇرۇشساق، مانا رەسمىي مانا جىھاد بولغان بولىدۇ. ئۇنىڭدىن باشقا ئۇرۇش نېمە ئەمەس ئۇ. مانا، باشقىچانىڭ ئۆزىدىن جىھاد بولىدۇ. ئەمدى ئۆزىنىڭكى باشقا كاپىرلار، يەھۇدىي، ناسارىلار بېسىۋالغان بولسا، مەسىلەن، پەلەستىن دېگەندەك ئۇ جىھاد. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ بولىدۇ. ئەمما بىزنىڭكى شۇ 100% جىھاد بولىدۇ. مىڭدىن مىڭ جىھاد بولىدۇ. مانا شۇ يولدا ئۆلۈپ كەتكەن ئادەم، ئاي، ئۇتتۇلا جەننەتكە كىرىپ كېتىدۇ. مەيلى تۈرمىدە ياتسۇن، قىيناپ ئۆلتۈرۈۋاتسۇن، ئۇسسۇزلۇق ئۆلتۈرۈۋاتسۇن، ئېسىپ ئۆلتۈرسۇن، قانداق ئۆلتۈرسۇن، ئاش ئوقتا ئېتىپ قورقۇتۇپ ئۆلتۈرسۇن، ئاش ئۆلۈپلا كەتتى. ما دۇنيادا ئۇ ئادەم شۇنداق ئۆلگەن بىلەن، دۇنيادا رەسمىي راھەت ھالەتتە ياشاپ، ئۇ ئادەمنىڭ ئۆزى نېمىگە كىرىدۇ؟ ئۇتتۇ جەننەتكە كىرىدۇ. بىز مانداق مۇكاپاتنىڭ ئۈستىگە. بىز ئەمدى ھازىر خىتاي مانا ئېزىۋاتتى، ئانداق توغرا بىز ئېزىۋاتتى، ئىنسانغا چىدىمايمىز. ئەمما شۇ يولدا ئۆلۈپ كەتكەن بولساق، بۇ دۇنيادا بىز ئاساس مەقسىتىمىز ياشاش، يەنە نېمە قىلىمىز؟ يەنە ئاخىرى بېرىپ ئۆلىمىز. ئۆلمەيمىزمۇ يا؟ ئۆلىمىز. ئۆلگەن بولغاندىكىن بىز ئەسلىدە شۇ ئىشنى قىلىپ، يەنى ئا دۇنيا تىنچ-ئامان، ئاللانىڭكى مۇكاپاتى، رەھمىتى بىلەن جەننەت ئۇتتۇق كىرىپ كېتىش مەقسىتىمىز بار. ئاشۇنى قىلساق، مانا ئاشۇ يەردە تۇرۇپ، ئاشۇ ئۇرۇشۇپ قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە جەننەت ئۇتتۇق كىرىپ كېتىمىز. بۇ ئاساسەن ئاللانىڭكى مانا رەھمىتى بىلەن جەننەتكە كىرىدىغان مەقسىتىمىز، نېمە قىلىمىز، ئۇ چاغدا 100% يېتىدىغان يەر ئاشۇ ئەمدى. باشقا يەردىچۇ يوق. بىزگە مانا پەرز بولغان نەرسىنىڭ ئەڭ مۇھىمى، بىزنىڭ ئۆزىمىزدىكى ۋەتىنىدىكى تاجاۋۇزچىلارنى يوقىتىپ، ئاشۇ يەردىكى مەزلۇملارغا مانا يار يۆلەك بولۇپ، مانا ئۇلار بىلەن بىرلىكتە شۇ يەردە ئىسلامىي دۆلەتنى قۇرۇش. مانا بۇ بىزنىڭكى نېمىمىز، مەقسىتىمىز. بۇنداق قىلساق دۇنيا ئاخىرەت نېمە قىلىمىز؟ ئۇ پايدا ئالىمىز. بۇ دۇنيادىمۇ، ئۇ دۇنيادىمۇ. مانا ئاللا تائالا ھەممىمىزنى مانا ھەقىقىي مۇجاھىد، ئاللانىڭكى يولىدا شېھىت بولىدىغان، ئاللانىڭكى يولىدا شېھىت بولۇش ئارقىلىق ئاللانىڭ رەھمىتى بىلەن مانا ئۇتتۇق جەننەتكە كىرىشكە ھەممىمىزنى، مانا مۇشۇ ياش ئۆسمۈرلەر، مۇشۇ مانا ئوقۇۋاتقان پەرزەنتلىرىمىزنى ئاللا تائالا ھەممىمىزنى مۇشۇنىڭغا نېسىپ قىلسۇن. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.